السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ چار جوانیں بینجو نوازانی سرا۔ ما وتی ویڈیو ءَ دیما ببراں، من شمارا کسان یک ریکویسٹے کناں کہ منی چینل ءَ سبسکرائب لازم بکنے، پرچا کہ شما سبسکرائب کنگا منا باز دلبڈی رسیت۔ مئے لسٹ ءِ تہا نمبر 4 سرا ایر کتا ما استاد نصیب مزار۔ نصیب مزار بینجو پڑا یک جوانیں اندازی ءَ بینجو جنگا انت۔ و نصیب مزار ءِ بینجو جنگ ءِ انداز ہم باز وش انت، پبلک ءَ باز دوست بی و بازیں البمان توکا استاد ءَ کار کتگ۔ مئے لسٹ ءِ تہا سیمی نمبر ءَ ایں استاد داد اللہ بلوچ۔ استاد داد اللہ بلوچ بینجو سرا جوان جوانیں اندازی ءَ کار کنگا ایں۔ استاد داد اللہ بلوچ ءِ کمال ہمیش انت کہ آ وتی دوئیں چماں چہ معذور انت، بلے استاد ءَ وتی معذوری وتی مجبوری نہ کتگ و وتی بینجو ءِ کمال ءَ گوں مہارت ءَ پیش داران انت و بلوچ راج ءَ دوست ہم بیان انت۔ اے لسٹ ءِ تہا ما دومی نمبر سرا ایر کتگ استاد نسیم علی بلوچ۔ استاد نسیم علی بلوچ بینجو سرا ہم جوانیں اندازی ءَ ساز پیش داریت و بازیں البماں استاد نسیم علی بلوچ ءَ ہم کار کتگ و باز وش کارا انت۔ مئے لسٹ ءِ تہا نمبر 1 ءِ سرا ما ایر کتگ استاد رسول بخش فرید۔ استاد رسول بخش فرید بلوچی زبان ءِ توکا بینجو سرا باز باز زبردستیں ساز پیش داریت و بازیں گلوکارانی گوما واجہ بینجو سرا کار کتگ۔ بینجو ءَ چہ ابید گلوکاری پڑا ہم جوانیں نامے کشتگ استاد رسول بخش فرید ءَ۔ شمارا کجام بینجو نواز گیشتر دوست بیت؟ وتی کمنٹاں الم کمنٹ باکس توکا بدینت۔ من چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکننت۔ منتوار، اللہ ءِ میار انت۔